بو سینه‌لر داغلار ایله دانیشیر. داغلار کیمی کولکلری قونوشور. گؤر هاردان من سنه سالدیم نفسی. گؤر هاردان من سنه سالدیم نفسی، سن ده قئیتر سال عالمه بو سسی. سن ده یاخشی سیمرغ ائتدین مگسی. سانکی قاناد وئردین یئله، نسیمه، هر طرفدن سس وئردیلر سسیمه. حیدر بابا، سنی وطن بیلمیشدیم. حیدر بابا، سنی وطن بیلمیشدیم. وطن دئییب باش گؤتوروب گئتمیشدیم. وطن دئییب باش گؤتوروب گلمیشدیم. سنی گؤروب گؤز یاشیمی سیلمیشدیم. سنی گؤروب گؤز یاشیمی سیلمیشدیم. هله بو کی لاپ غملی غربت سنده‌یمیش. قارا زندان، آجی شربت سنده‌یمیش. هله بو کی لاپ غملی غربت سنده‌یمیش. قارا زندان، آجی شربت سنده‌یمیش. کیم قالدی کی بیزه بوغون بورمادی؟ آتدان-آتدان بیزه کلک وورمادی. بیر مرد اوغول بیزه هاوار دورمادی. شیطانلاری قوجاقلاییب گزدیریرسیز. اینسانلاری آیاقلاییب ازدیریرسیز. دووار اوجالدی، گون بیزه دوشمه‌دی. زندان قارالدی، گؤز گؤزو سئچمه‌دی. گوندوز گؤزو منیم لامپام گئچمه‌دی. سئل ده باسدی، اوموز دولوب گؤل اولدو. چوخ یازیغین ائوی چؤنوب چؤل اولدو. اول باشی مندن استقبال ائتدیز. سوندان چؤنوب ایشیمده اخلال ائتدیز. اؤز ظنّینیزجه اوستاد اقبال ائتدیز. عیبی یوخدور، کئچر گئدر، عؤموردور. قیش دا چیخار، اوزو قارا کؤموردور. منیم یولوم محبت جاده‌سی ایدی. منیم یولوم محبت جاده‌سی ایدی. سون سؤزلریم حقین اراده‌سی ایدی. محبتین رسالت وعده‌سی ایدی. محبتین رسالت وعده‌سی ایدی. یوخسا منده بیر کس ایله غرض یوخ. سیاست آدلی منده بیر مرض یوخ. حق نه دئیر؟ کفره قارشی گئتمه‌ییز. نوردان چیخیب ظلمات ایچره گئتمه‌ییز. فیریلداغا فرفره تک بیتمه‌ییز. فیریلداغا فرفره تک بیتمه‌ییز.